ناظرین عوامی نیوز میں خبریں جو سلسلہ جاری ہے ان وقت اسی تاں کے بھریا روڈ میں خبر دیندا ہوں تو بھریا روڈ بھرساں العظیم فلور وٹ تے نامعلوم جوابدارن پارا موٹر سائیکل فر جی کوشش دوران مزاحمت کرن تے ڳوٺاڻو عمران رانجا کے تشدد کرے زخمی کرے چھڈیو زخمی نوجوان کے بھریا روڈ اسپتال منتقل کیو جڏہ تے تشدد ۽ مزاحمت جا سی سی فوٹیج عوامی نیوز ہتھ کرے وتان ہن سلسلے میں زخمی عمران بدھایو ہے تے تے نامعلوم فورو بٹ بدی ڳوٺ کھاں بھریا روڈ العظیم فلور مل وٹ ہتھیارن کے زور تے موٹر سائیکل فر کرن کی کوشش کئی نہ دین تے سخت تشدد کرے زخمی کرے چھڈیو جڈ تے فر دوران رستے تا گزرندڑ مانن کے بچائے وتو فر جی واردات فلور مل جے سامو لگل سی سی فوٹیج کیمرہ میں ریکارڈ تھی وئی ہے سی سی ٹی وی فوٹیج میں ڈسی سکجے تو تے جوابدار ڳوٺاڻو متھا تشدد کرے رہے جڈ تے اطلاع باوجود بھریا پولیس نہ پہنتی فر بعد فورو ہوائی فائر کندے فرار تھی ونجن میں کامیاب تھی ویا مزید خبروں اور تفصیلات کے لیے وزٹ کریں ہماری ویب سائٹ www.awaminewshd.com